ای او واجہ احمد اقبال بلوچ ءَ دستبندی کناں کہ آ بیت دیوان ءِ دیما وتی ہیالانی درشان بکنت۔ واجہ احمد اقبال۔ دیوان ءِ نندوکیں تلو ءِ سرا، اسٹیج ءِ سرا منی استاد، منی دانشور، ہال ءِ تہ نندوکیں منی مستر، منی کستر، منی نوجوان، منی ورنا، منی چک، منی گوار، منی برات، منی استاد ارباب ءَ سلام۔ واحد کامریڈ سرا اگر ما گپ مکناں، بلے دیوان ءِ بابت ءَ گپ مکناں، ما اے سرپد باں کہ ما انصاف نہ کتگ۔ واحد ہما روچی گار بیت، منا اطلاع رسیت، ما یک مزنیں جیڑہ ءِ تہا ترا محسوس کناں۔ ما اے ماراں کہ یک خدا مکن شومیں شپے بیت، خدا مکن سیاہیں روچے بیت، خدا مکن واحد مارا پدا برسی۔ چون اے کتاب رو دیما، چون اے وانگ زانگ ءِ بلوچی پٹ پول، بلوچی رسائل، جرائد، کتابانی معاملہ چون دیما رو۔ وشیں حالے است کہ واحد حق ڈنا۔ دو کردار دگہ است ات آئی تہا، چو بازیں مردم ءِ تہا، یکے ماہین ءُ یکے ہانی۔ اے دوئیں جنکاں وتی ہما کردار ادا کت۔ ما اے سرپد باں کہ تاریخ ءِ تہا اے دوئینانی نام ہر وقت ءَ نبشتہ۔ اے ہمے دوئیں منی جنکانی جہد ءُ آیانی ہمت ءَ کہ واحد ات ءُ مروچی مارا چشیں روچے رست کہ دو مزن نامیں شخصیتانی کتاب آنی دیم درائی ءَ اور منی پیمیں یک نہایتی کم عقل ناسرپدیں مردم منی سرا گپ داری۔ کہ واحد کامریڈ من تئی منت ءَ گراں تو مارا ادا آرتا سر کت۔ استاد ستار ہچ پجار ءُ تعارف ءِ ہچ چیز ءِ محتاج نہ انت۔ ما اشی ہما سوت اشکت آ محمد مامی آئی ترا آئی گوشتہ، ایران دلا بدارم۔ اگر آ ہر وقت منی کرا گاڑی آنی سی ڈی اے وقت ہستے، ما اشی اشکناں۔ ما وتارا ہنچیں بدبختیں مردم تصور کناں کہ ما چونیں مردمے، چونیں راج ءِ مردمے کہ منی اکریں عظیمیں، اکریں مزنیں، اکریں وش تواریں، اکریں سرپدیں، اکریں زانتکاریں مردمے سوت، آئی فلم، آئی آرٹ، آئی لٹریچر ما داشتہ۔ منا سک افسوس بیت۔ اور خدائے شکر ءَ گراں کہ اے وقت اسٹیج ءِ سرا استاد سعید نظر، فتح نظر صاحب موجود ایں۔ مئے کماش ایں، مئے مستر ایں، مئے زانتکار ایں۔ موسیقی ءِ تہا آئی ءِ سوچ، آئی ءِ فکر، ما اگر آئی ءِ تک ءُ پہناتانی گرودار کنگ، جہد کنگ بلوٹاں، ما کت نہ کناں۔ پرچا کہ ما وت یک موسیقی شاگرد بوتگاں اور یک وقتے ما باقاعدہ موسیقی سبق زرتگ۔ منا خبر ایں اے چے چیزے، اے چون سرائیت کا، اے چون دیما را با مارا۔ بلے گپ ہمیش انت کہ ہما گاریں مردم آناں مارا گار کنگ ءِ جہد کتگ۔ گار تو کت نہ کت، بلے منی وقت باز زیادہ ضائع بوت درا معاملہ ءَ۔ بلے مروچی ما باز شکر ءَ گراں، شمئی ہم، مخلوق ءِ ہم، بلوچ راج ءِ ہم، استادانی ہم، کماشانی ہم، زالبولانی کہ ما مروچی ہما کہ سستگیں ساہ دستا ما پدا یا نزوریں ساہ دستا پدا ما محکم کتا مضبوط کتا۔ اکبر بارکزئی صاحب، اکبر بارکزئی صاحب ءِ بابت ءَ ما چے گپ بجناں؟ منی کرا، پرچا کہ منی علم ءَ نند ءُ نیاد بوتا، ما آئی ءَ پش کتا، ما وتی گس ءِ تہا آئی ءِ دیوان ءَ یک مراگشے برجم داشتا، بازیں سنگت شما ادا موجود بوتگیں، ہما اتکگیں۔ وش گفتار، زانتکار، ہر لفظ ءِ سرا آئی ءِ جو ادائیگی، آئی ءِ وتی یک معیارے است۔ آئی ءِ نندگ ءِ، آئی ءِ گپ کنگ ءِ انداز آ جدا انت۔ ما چو وتی سرا وتی زند ءَ گوازینگ ءَ ایں، بلے آ استاد اگر منی کرا گیشتر وقت مارا بدات ایں، من گیشتر شریں انداز ءَ نند ءُ نیاد، بلوچی دیوان، بلوچی گپ، ادب آداب، ما گیشتر سرپد بوتگیں۔ بلے وقت ءِ شومی، زمانگ ءِ جبر، منی گوھریں استاد چہ مارا سستا جدا بوتا، دگہ ملک ءَ شتا، دراڈیھ بوتا۔ آئی ءَ مارا مزنیں نقصے، مزنیں نقصانے داتا۔ ما مروچی ہما دور ءَ ہستیں، چوشیں کہ ما گار ایں۔ مارا دنیگت تک انچیں استاد گون ایں، چیزے تو اسٹیج ءِ سرا اے وقت ءَ موجود انت۔ مارا آئینی ہما اندازہ خدمت، ہما اندازہ احترام، ہما اندازہ آئی گوما گپ ءُ تران کنگ لوٹی کہ ہمائی حق است۔ اگر ما انڈیا ءَ گندے، آئی موسیقی ءَ گندے، آ استاد ءِ نام ءَ گندے کہ گوش ءَ دست پر کنگ، گڑا استاد ءِ نام ءَ گندے۔ استاد ءِ قد ءُ بالاد کا مزن بی۔ بارکزئی صاحب ءَ اللہ مزن عمرے بداں، ما امید داریں کہ بارکزئی صاحب پدا اے ملک ءَ کئے۔ اور ما پدا یک مزنیں وشیں دیوانے پدا ایر کنیں، آئی ءِ یاد ءَ، بلکہ یاد ءَ نہ، آئی ءِ موجودگی ءِ تہا۔ تو ما چو گوشتا کہ دنیگت تک مردم ہستاں، کار کنگ ءَ۔ منی وتی جہد ہمیش کہ بلوچ ہما استار بہ بی آسمان ءَ کہ گیشتر چہ گیشتر جلوہ گر بہ بی، نمایاں بہ بی، مخلوق آئی ءَ بگندی، پجا بیاری کہ بلوچ راج ءَ، بلوچ قوم ءَ، بلوچ بچار وتی آسمان ءَ سر۔ ما ہر کارے بکنیں، ہر پیرے بکنیں، وکیل ببیں، انجینئر ببیں، ڈاکٹر ببیں، بلے ما وتی بلوچی ءِ توکا ببیں۔ ما شمارا گوشاں کہ ہمک ءَ باز عزت ءَ کہ شما اندازہ کت نہ کنیں۔ گوستگیں روچ ءَ ما لاہور ءَ اتاں، ہمے رومال منی کوپگ ءَ، ایشی ءِ مزد منی خیال ءَ 110 روپی، 120 روپی۔ من چہ گتا برتگ آں اور پنجاب ءِ سنگتاں داتگ آں۔ شما باور بکن ئے، آیاں سجیں راج ءِ منت گپتا، سجیں راج ءِ شکریہ ادا کتا کہ تو مارا مرچی عزت دئیگ ئے، بلوچی چادر تو مارا دئیگ ئے۔ اور اے حد تک رفتہ کہ منی ہما کوپگ ءَ چادر است، یک مردے ات، من گوشی کہ من اشی بھی بدے۔ چے جنیں آدم، چے مردیں آدم، درست ءَ باز عزت و احترام کتگ۔ بلوچ ءِ وقار، بلوچ ءِ معیار، بلوچ ءِ زند، بلوچ ءِ ہرچی جو است باز بلند انت۔ ما سر کامل صاحب دو گپ پورا کناں، وتی گپا خلاص کناں۔ منی یک دیوانے لاہور ءَ گوں منی دیوان ءِ پاگواجہ شیر علی گورچانی بلوچ ات، جو پنجاب اسمبلی اسپیکر۔ آ ہما ڈولا منی گوں ملت، منی اولی ملاقات ات، منی چیف گیسٹ ات۔ ما صرف فون ءِ سرا ایشی گپ کتا کہ واجہ تو بیا، ما ترا وتی دیوان ءِ پاگواجہ جوڑ کتا۔ شما باور کنیں، آ یک آروسی ءَ وتی لوگ ءِ مردم جن چو یل داتا اور منی مراگش ءَ اتکا، منی دعوت قبول کتی۔ اور آئی ءَ رند، آئی ءَ منا انچیں زبردستیں بلوچی دعوتے داتا، راجن پور ءِ نندوکے۔ منا گوشی کہ ما پرچا سستگیں، ما پرچا دیر ایں، ما پرچا جدا ایں۔ پنجاب ءِ تہا، انچو سندھ ءَ 80 درسد بلوچ است، ما سرپد باں کہ پنجاب ءَ بھی 80 درسد بلوچ است۔ اے جو مراگش مرچی دا دئیگے، ما واجہ کامریڈ صاحب ءَ چہ دستبندی کناں، ایشی انتظامات ءَ من چاراں۔ ہمے دیوان پنجاب ءَ بہ بی، پنجاب ءَ ما بلوچ ءَ توار کنیں اور اے عظیمیں مردم آنی بابت آئین بھی سرپدی دئے۔ آئین بھی سرپدی دئے کہ ما دنیگت ءَ گار نہ ایں، زندگ موجود ایں۔ خداوند گل خان نصیر شی، خداوند بلوچ ءَ چشیں مردم بدے، پر دماغ، جان نثار، زندہ دل، روشن خیال۔ ما اے سرپداں کہ گل خان نصیر ءِ اے دعا انت اور اے قبول بوگ ءَ انت اور آیوکیں روچ ءَ ہنگا مضبوطیں مردم در کئے مارا چہ۔ اے چی خوبصورتی انت۔ کجا مقام استاد ستار ءِ اور کجا مقام اصغر لال ءِ۔ کہ اصغر لال ءَ وتی کسان عمری ءِ توکا اکریں مزنیں کارے کتا کہ کہ منی استاد ءِ کتاب تو اصل دنیا ءِ دستاں ہی مرچی۔ البتہ اللہ تعالیٰ باز مبارکات ہے۔ اور ہمیں جہد اگر ہر وقت ہمیں ورنہ تو کبھی بھی ما سرپد باں کہ ہر ڈولا ما دیما رویں۔ باز باز منت وار شمار، شمئی، شمار باز منت وار۔